السلام علیکم ناظرین، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ میں تہاݙا اپݨا میزبان سنگر عبدالغفار کنوں۔ تساں ݙیہدے پئے ہو ساݙے یوٹیوب چینل سرائیکی رونق۔ ناظرین، اینجھے ویلے ساݙے نال جیڑھے شاعر موجود ہن، ماشاءاللہ ٻہوں خوبصورت لفظیں دے مالک ہن، جناب ہاشم ساغر موہاݨہ صاحب۔ انہیں کنے اڄ ݙوہڑے سݨدے ہیں اور خوبصورت جئی غزل سݨدے ہیں۔ انشاءاللہ اڄ دی ویڈیو ٻہوں پسند ہوسی۔ ہاشم ساغر صاحب۔ سائیں، بسم اللہ۔ مرشد، قطعہ میکوں یاد آ ڳئے۔ ارشاد۔ کہ اڄاں تئیں جیندا ہے پتہ نہیں کون ہے، ساہ تاں تلی دے وچ کھڑے تھیا۔ ہائے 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 ہائے، واہ واہ، واہ واہ، واہ واہ۔ اڄاں تئیں جیندا ہے پتہ نہیں کون ہے، ساہ تاں تلی دے وچ کھڑے تھیا۔ واہ واہ۔ ایں کہیں کوں ملݨے میکوں نظردے، اے کہیں تسلی دے وچ کھڑے تھیا۔ ہائے، واہ واہ، واہ واہ۔ محل دی ملکہ، شہر دی راݨی تے چن دی ساغر اوں چاندݨی کوں۔ واہ۔ کوئی ونڄ کے آکھے خیرات ݙے ونڄ، فقیر ڳلی دے وچ کھڑے۔ ہائے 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 ہائے۔ ہک دفعہ ولا ولا، مکرر، مکرر۔ مہربانی سائیں۔ کیا بات ہے یار، ٻہوں عمدہ۔ جو اڄاں تئیں جیندا ہے پتہ نہیں کون ہے، ساہ تاں تلی دے وچ کھڑے تھیا۔ ہائے ہائے۔ ایں کہیں کوں ملݨے میکوں نظردے، اے کہیں تسلی دے وچ کھڑے تھیا۔ واہ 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 واہ۔ محل دی ملکہ، شہر دی راݨی تے چن دی ساغر اوں چاندݨی کوں۔ واہ۔ کوئی ونڄ کے آکھے خیرات ݙے ونڄ، فقیر ڳلی دے وچ کھڑے۔ ہائے ہائے ہائے، واہ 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 واہ۔ تے مار گھتی۔ صحیح نیاز مان۔ تے نال ہی ہک ݙوہڑا ہے کہ تیکوں عید مبارک ݙیوݨی ہئی، متاں سمجھیں ڈھول اڄائی آئی آں۔ واہ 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 واہ۔ تیکوں عید مبارک ݙیوݨی ہئی، متاں سمجھیں ڈھول اڄائی آئی آں۔ تیݙے پیریں تے جو سٹݨا ہا، میں بوچھݨ ہتھ اچ پائی آئی آں۔ واہ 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 واہ۔ جݙاں سامݨے نظرے محل تیݙا، میں ادب توں دید جھکائی آئی آں۔ واہ۔ متاں ساغر دھوڑ دے دانگ لڳن، جتی محل دے ٻاہر لہائی آئی آں۔ ہائے ہائے، واہ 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 واہ، ٻہوں عمدہ، کیا کہنے۔ تے اساں جھوپڑیاں وی نسے جوڑ سڳیے، تیں محل بݨائے تیݙی ہستی ہئی۔ واہ واہ، واہ واہ۔ اساں جھوپڑیاں وی نسے جوڑ سڳیے، تیں محل بݨائے تیݙی ہستی ہئی۔ ساݙے پر کھس پئے توں ساز ہاویں، ساکوں وقت آ ڳئے تیکوں مستی ہئی۔ واہ واہ۔ تیݙا کوڑ پلال مہانگ اچ ہا، ساݙی سچی ڳالھ وی سستی ہئی۔ واہ۔ جیڑھیاں کل کیڑیاں پٹوئی ساغر، ایہا میں مسکین دی وستی ہئی۔ ہائے، واہ، عمدہ، ٻہوں عمدہ۔ کیا تے غزل دے کوئی شعر ہن سئیں۔ سئیں ارشاد۔ اساں تاں رستے تے پھل وتھیرے، مڑی ہݨ ہوندا گزر نی تھیندا۔ واہ، کیا لفظ ہن یار۔ اساں تاں رستے تے پھل وتھیرے، مڑی ہݨ ہوندا گزر نی تھیندا۔ واہ، واہ۔ اتھاں ہی بندے کوں پیار تھیندے، جتھاں بندے دا قدر نی تھیندا۔ ہائے، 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 ہائے۔ مکرر کر۔ اساں تاں رستے تے پھل وتھیرے، مڑی ہݨ ہوندا گزر نی تھیندا۔ واہ۔ اتھاں ہی بندے کوں پیار تھیندے، جتھاں بندے دا قدر نی تھیندا۔ واہ، واہ۔ تے او نہ الاوے ہا کئی ڄہاڑے، ولا وی زندگی گزر ونڄے ہا۔ واہ، واہ۔ او نہ الاوے ہا کئی ڄہاڑے، ولا وی زندگی گزر ونڄے ہا۔ واہ۔ ہوں سکھݨا ݙیکھݨ وی چھوڑ ݙتے، بندہ اتنا پتھر نی تھیندا۔ ہائے، ہائے، واہ، واہ۔ کیا بات ہے۔ او نہ الاوے ہا کئی ڄہاڑے، ولا وی زندگی گزر ونڄے ہا۔ واہ۔ ہوں سکھݨا ݙیکھݨ وی چھوڑ ݙتے، بندہ اتنا پتھر نی تھیندا۔ واہ، واہ۔ تے ساکوں نہ کوہ قاف دے پہاڑیں سفید دینہیں دے ݙیوو دڑکے۔ ہائے، واہ، واہ، واہ۔ یار شعر ݙے۔ ساکوں نہ کوہ قاف دے پہاڑیں سفید دینہیں دے ݙیوو دڑکے۔ واہ۔ سبز پری دے نال پیارے مرݨ مریجݨ دا ݙر نی تھیندا۔ واہ، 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 واہ۔ ٻہوں عمدہ۔ ساکوں نہ کوہ قاف دے پہاڑے سفید دینہیں دے ݙیوو دڑکے۔ واہ۔ سبز پری دے نال پیارے مرݨ مریجݨ دا ݙر نی تھیندا۔ واہ۔ میں جیندے حاصل کرݨ دی خاطر وظیفے پڑھدا ہاں رات ساری۔ واہ، واہ، واہ۔ میں جیندے حاصل کرݨ دی خاطر وظیفے پڑھدا ہاں رات ساری۔ واہ۔ عجیب ڳالھ اے ہوں شخص اتے تعویذیں دا وی اثر نی تھیندا۔ ہائے، ہائے، ہائے۔ تے مہربانی جی۔ میں جیندے حاصل کرݨ دی خاطر وظیفے پڑھدا ہاں رات ساری۔ عجیب ڳالھ اے ہوں شخص اتے تعویذیں دا وی اثر نی تھیندا۔ او کھل تے آدھے چا ول ٹکرسوں، جے زندگی رہ ڳئی تے ٻئے سیالے۔ او کھل تے آدھے چا ول ٹکرسوں، جے زندگی رہ ڳئی تے ٻئے سیالے۔ ہونکوں کیا سدھ ہے جو ساݙے کولوں تاں لحظہ کھن وی صبر نی تھیندا۔ واہ، واہ، کیا بات ہے۔ تے اخیر ساغر موہاݨے کوں کل رو تے پیریں دے چھالیاں آکھے۔ اخیر ساغر موہاݨے کوں کل رو تے پیریں دے چھالیاں آکھے، جیڑھیاں اچاڑاں تے ہن جھکاڑاں، ساݙے کنے اے سفر نی تھیندا۔ کمال ہے۔ کیا بات ہے۔ اے ہن سئیں ہاشم ساغر موہاݨہ صاحب۔ ماشاءاللہ سئیں۔